السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو اور بھائیو، آپ حضرات ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہد سعیدی بیان۔ میں آپ دا شکر گزار محمد شاہد۔ عزیزان گرامی، کل آپ حضرات کوں ݙسایا ہاسے کہ او کیڑھی وجوہات ہن جنہیں دی وجہ کنوں بندے دا وضو جیڑھا ہے او ترٹ ویندے۔ اڄ جیڑھا ساݙا ٹاپک ہے نماز کے احکام دے اندر، اساں آپ حضرات کوں ݙسیسوں کہ واش روم دے ہووݨ دے باوجود ہی بندہ جیڑھے ویلے ٻاہر نکل آندے، اوندا وضو خارج تھی ویندے۔ ایندے باوجود نماز پڑھدے ہوئے بندے دا جیڑھا وضو ہے، او چلیا ویندے۔ اڄ اساں انہیں ݙو چیزیں دے اتے گفتگو کریسوں۔ عزیزان گرامی، تہاݙی اے مہربانی ہوسی کہ ساݙے اس یوٹیوب چینل شاہد سعیدی بیان کوں سبسکرائب کر تے اپݨی آل نوٹیفکیشن آن رکھسو اور ساݙی ہر جیڑھی نویں ویڈیو ہے، او تہاݙے تک آسانی دے نال وی پہنچ ویسی۔ آپ حضرات کوں اساں اتنا ضرور آکھسوں کہ صحیح اور نیک ویڈیو جیڑھی ہے، آپ سݨ تے اپݨے دوستیں، اپݨے بھراویں، رشتہ داریں تک پہنچاؤ، تاکہ او ایں ویڈیو کنوں فائدہ حاصل کرن۔ ساݙی آخری اپیل ایہ ہے کہ ساݙے چینل شاہد سعیدی بیان کوں سبسکرائب کر تے آل نوٹیفکیشن آن رکھسو اور ساݙی جیڑھی نویں روزانہ دی ویڈیو ہے تہاݙے تک آسانی دے نال پہنچ ونڄے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والاولیاء والمرسلین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزان گرامی، نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دا فرمان عالی شان ہے کہ جیڑھا بندہ میں نبی دی ذات دے اتے 10 دفعہ درود شریف پڑھدے، اللہ تبارک و تعالی اوندے 10 درجے بلند کر ݙیندے اور 10 گناہ معاف فرما ݙیندے۔ ݙیکھو کہ مسلمانو، اساں مسلمانیں کیتے کتنا ہک پیکج ہن۔ اساں مسلمانیں کوں انہیں چیزیں دا پتہ کائنی، لہذا انہیں چیزیں کوں، انہیں پیکج کوں اپݨاوݨ کیتے اللہ تعالیٰ دی محبت اور پیارے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی محبت دل دے اندر ہووݨا ضروری ہے۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد، صلوا علیہ وآلہ وبارک وسلم۔ دوستو، ہک بندہ سوال کریندے کہ واش روم دے وچوں، لیٹرین دے وچوں میں تھی آیاں، تھیوݨ دے بعد جیڑھے ٻاہر آیاں، میݙے کپڑے دے اندر پیشاب دے جیڑھے قطرے ہن، او کپڑے کوں لڳ ڳن اور گیس یعنی کہ ہوا وی خارج تھی ڳئی ہے۔ احباب ذی وقار، آپ حضرات کوں اساں ݙساؤں کہ سب توں پہلی ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے بندہ واش روم دے اندر پیشاب کرݨ ونڄے، پیشاب کرݨ دے بعد کجھ لحظہ اتھائیں کر ٻہے، پیشاب پاخانہ کرݨ دے بعد چند منٹ اتھائیں کر ٻہے اور اوں چند منٹ دے بعد ہی استنجا کرے۔ کجھ لوگ صحیح استنجا نہیں کریندے، ہیندی وجہ کنوں ہی پیشاب پاخانے دے جیڑھے قطرے ہن، او کپڑے کوں لڳ ویندن، کپڑے دے اندر ہی گر ویندن۔ صحیح طریقہ ایویں کہ پیشاب کرݨ دے بعد چند منٹ ٻہے۔ کجھ ٻچے، نوجوان ٻچے ایہو جیہے ہوندن جیڑھے جو پیشاب کر تے ہی بس بھڄݨ پئے ویندن، لہذا ہیں وجہ توں پیشاب پاخانے دے جیڑھے قطرے ہن تہاݙے جسم دے وچوں نکلدن، او کپڑے کوں لڳ ویندن۔ ایندا جواب اے ہے کہ پیشاب پاخانہ کرݨ دے بعد اوں بندے کوں چاہیدا ہے کجھ منٹ، چند منٹ ایویں واش روم دے اندر ٻہے، ٻہݨ دے بعد صحیح اور اسلامی حوالے دے نال جیویں استنجا کرݨ دا حکم ہے، اونویں استنجا کرے۔ ٻیا سوال اے کہ بندہ آہدے، میں نماز پڑھدا کھڑام، نماز دے دوران میݙا وضو جیڑھا ہے او ترٹ ڳئے، ہوا خارج تھی ڳئی ہے یا پیشاب پاخانے دے جیڑھے قطرے ہن او اپݨے کپڑے دے اندر لڳ ڳئن، گر ڳئن۔ احباب ذی وقار، ایں سوال دا جواب اے ہے کہ او بندہ اگر اڳلی اڳلی صف دے اندر کھڑے، ہک یا ݙو رکعتاں پڑھی کھڑے، اوندے جسم دے وچوں ہوا خارج تھی ڳئی ہے یا پیشاب پاخانے دے قطرے جیڑھے ہن او شلوار دے اندر گر ڳئن، اوں بندے کوں چاہیدا ہے کہ اپݨے نک دے اتے ہتھ ݙے تے خاموش تھی تے چپ چپ پچھتے چلیا ونڄے، وضو کر تے اے نماز دے اندر، نماز دے وچ ہی رل ونڄے، جیڑھی جگہ دے اتے کھڑا ہے اتھائیں کر تھی ونڄے اور نماز دے وچ ہی او رل ونڄے۔ صحیح طریقہ ایویں ہے کہ اوندے وضو، او جیڑھے ویلے وضو کریندا پیا ہا، وضو اوں کیتے تے ایݙو نماز وی مکمل تھی ڳئی ہے صحیح، اور اسلامی حوالے دے نال ایندا جواب اے ہے کہ او وضو کر تے آوے، نماز او مکمل جیڑھی ہے او ولا پڑھے۔ حضرات محترم، کجھ لوگ آہدن جو جیڑھے ویلے ہوا خارج تھی ونڄے وضو نہیں ترٹدا۔ نہیں، ایندا جواب اے ہے کہ بس او ٻی ڳالھ وی آہدن جو جیڑھے ویلے ہوا خارج تھی ونڄے، ہوا دی جیڑھی گیس ہے، پیٹ دے وچوں گیس خارج تھی ونڄے، ہوا خارج تھی ونڄے، اوندی جیڑھی بو ہے او وی تہاکوں نہ آوے، تہاݙا وضو نہیں ترٹدا۔ وضو ترٹ ویندے۔ اتھاں کر نماز کے احکام کتاب دے اندر علامہ محمد الیاس عطار قادری رضوی آپ فرمیندن، چاہے ہوا تھوڑی یا ڈھیر خارج تھی ونڄے، پیٹ دے وچوں پچھلے پاسوں، پیشاب پاخانے والے پاسوں وضو اوں بندے دا ترٹ ویندے۔ حضرات محترم، کجھ لوگ سوال اے کریندن جو پلیتگی جیڑھی ہے، پیشاب پاخانہ جیڑھا ہے، اوندے جیڑھے قطرے ہن، او کپڑے کوں لڳ ڳئن تے اوں جگہ the size جیڑھا ہے، او چوکھا ہووے تے او پاک ہے، نہ تے پلیت ہے۔ احباب ذی وقار، اڄ دے یعنی کہ 1 ریال جیڑھا ہے، 5 روپے یا 1 ریال، 5 روپے اے نہ جیڑھے ہݨ چھوٹے نکل آئن، اے نہ بلکہ جیڑھے وݙے ہن، اوندے مکمل سائز دے اتے او کپڑے دے اتے او بندہ رکھے۔ پلیتگی دی جیڑھی جگہ ہے، او داغ ہے جیڑھا 5 روپے دے تلے آ ونڄے، مکمل او جگہ پاک ہے۔ 5 روپے کنے اگر او جگہ ودھدی پئی ہے، ڈھیر تھی ڳئی ہے، او پلیت ہے۔ صحیح اور مناسب طریقہ ایویں ہے، اگر چاہے گھٹ وی ہے، او جگہ کوں دھو گھنے۔ محترم حضرات، کجھ لوگ آہدن جو اساں مریض ہیسے، جو ہر ویلے ساݙا وضو نہیں رہندا، کہیں ویلے ہوا خارج تھی ویندی ہے، کہیں ویلے گیس پیٹ دے وچوں خارج تھی ویندے، کہیں ویلے ملے پھوڑے یا انہیں چیزیں دی بیماری ہے۔ شرط ݙتی ڳئی ہے، اگر تساں 5 منٹ وی اپݨے وضو کوں قابو نیوے رکھ سڳدے، صحیح طریقہ ایویں ݙسایا ڳئے کہ جیڑھے نماز تساں پڑھو، اوں نماز دا وضو کرو، چاہے نماز دے اندر تہاݙا وضو ترٹ ونڄے، اوکوں ترٹݨ نہیں اکھیندا، کیونکہ او معذور ہے۔ احباب ذی وقار، او بندہ جیڑھے ویلے وضو کر گھنے، آ تے نماز پڑھے، نماز دے دوران ہوا خارج تھی ونڄے یا قطرے پیشاب دے کپڑے دے اندر کر ونڄن، او نماز اپݨی مکمل کرے۔ نماز کنے پہلے کوشش کرے کہ او کوئی ٹشو وغیرہ یا پیمپر، اے چیزاں او استعمال کرے تاکہ پیشاب پاخانہ جیڑھا ہے او کپڑے کوں نہ لڳے۔ اگر اے چیزاں ہن وی کائنا، او استعمال نہیں پیا کریندا، چاہے قطرے پیشاب دے کپڑے کوں لڳ ڳئن یا ہوا خارج تھی ڳئی ہے نماز دے دوران ہی، اوکوں چاہیدا ہے وسوسہ اے چیزاں پیدا نہ کرے، نماز اپݨی مکمل کرے، اوندی نماز تھی ڳئی ہے۔ محترم حضرات، ٻیا سوال بندے اے کریندن کہ وضو میں کریندا ٻیٹھا ہم، وضو دے دوران ہی میکوں ہک شک پئے ڳئے، میں ایویں سوچݨ لڳ پیاں جو وضو کریندے کریندے پیشاب پاخانے دے جیڑھے قطرے ہن او کر ڳئن۔ حضرات محترم، جیڑھے وسوسے انسان دے دماغ دے اندر آندن یا او بندہ وہم دا مریض ہوندے، اے شیطان دی طرفوں ہوندن۔ اگر تہاکوں 100% یقین ہووے کہ میݙے جسم دے وچوں پیشاب پاخانے دے جیڑھے قطرے ہن او کپڑے کوں لڳ ڳئن، یعنی کہ کر ڳئن وضو دے دوران، وضو مکمل اور ولا کرو۔ صحیح طریقہ تہاکوں میں پہلے وی ݙسائے، اگر تہاکوں 100% یقین ہے کہ پیشاب کپڑے کوں لڳ ڳئے، او جیڑھی جگہ ہے کپڑے دی، او صاف کرو، دھوو پاݨی دے نال۔ اگر تہاکوں 100% یقین وی کائنی اور تہاکوں ایویں خیال آندے یا ایویں سوچݨ پئے ویندے وے، یا کوئی بندہ وہم دا مریض ہوندے جو یار میں وضو کریندا پیاں، وضو دے دوران میݙے جیڑھے پیشاب دے قطرے ہن یا گیس ہے، اے خارج تھی ڳئی ہے، تہاکوں ایویں وسوسہ پیدا تھی ڳئے، تہاکوں اپݨے اتے یقین کائنی۔ لہذا اوں بندے کوں چاہیدا ہے کہ او بندہ جیڑھا ہے اپݨا وضو جاری رکھے، وضو مکمل کر تے اپݨی نماز جیڑھی ہے او پوری کرے، او مکمل کرے۔ ٻیا سوال بندہ اے کریندے کہ میں سفر دے اندر ہم، سفر جیڑھا ہے میݙا جنگل دے وچ ہا، جنگل دے وچ میں سفر کریندا پیاں، ایویں نماز the time تھی ڳئے، میں پاݨی ڳولے، پاݨی ہک جگہ دے اتے لدھے، اوں پاݨی دے وچ میں نگاہ ملائی ہے، نگاہ نال میں اپݨی اکھیں نال پاݨی دے اندر ݙٹھے، پیشاب پاخانہ میکوں نظر آندا پیا ہا۔ اوندے بارے آپ کیا حکم ݙیسو؟ حضرات محترم، اگر تساں سفر کیتے کتھائیں جنگل دے اندر تہاکوں ہک جگہ دے اتے پاݨی لدھے، او پاݨی دے اندر وی پیشاب پاخانہ ہے، تہاکوں نظر وی آندا پئے، لہذا اوں پاݨی نال تساں وضو نہیں کرݨا۔ صحیح طریقہ ایویں ہے، تہاکوں اوں جگہ کنے وی ٻی جگہ دے اتے پاݨی مل ڳئے اور او صاف ہے، اوں جگہ دے اتے وضو کرو۔ اگر پاݨی کتھائیں نہیں ملدا پیا، تساں ایویں کرو، تیمم کرو، تیمم کر تے وضو کر تے اپݨی نماز جیڑھی ہے او مکمل کر گھنو۔ محترم حضرات، ٻیا بندہ سوال کریندے کہ پاݨی وی ہے پیا اور او پاݨی جیڑھا ہے مُل ملدا پئے، تے میݙے کنے پیسے وغیرہ اے وی کوئی نی، اے اگر ہن وی سہی، میݙی ضرورت دے پیسے ہن، تے میں ہاں وی سفر دے اندر، جنگلی علاقے دے اندر، تے جیڑھے پیسے ہن او بس میݙے کھاوݨ پیوݨ دے ہن۔ میں اگر اے پیسے میں پاݨی نال استعمال چا کریساں، او پاݨی نال میں وضو ہی کرݨے، تے اوں بندے کوں چاہیدا ہے او پاݨی جیڑھا ہے او نہ گھنے، لہذا او وی تیمم کرے چا۔ احباب ذی وقار، ٻیا بندہ سوال اے کریندے کہ میݙے کنے پاݨی وی ہے پیا، میں سفر دے اندر ہاں، اور پاݨی او جیڑھا ہے میں اپݨے پیوݨ کیتے، میݙے پیوݨ کیتے او پورا سورا ہے، بس او نہ وضو دے، نہ او وضو اوندے نال مکمل تھی سڳدے، صرف میں او جیڑھا پاݨی ہے میں پیوݨ واسطے پاتی آیاں۔ حضرات محترم، ایں سوال دا جواب اے کہ او بندہ جیڑھے پاݨی بھری آئے اپݨے گھروں، پاݨی جیڑھا ہے او بس مکمل جیڑھا ہے پیوݨ کیتے ہے، تے اوں بندے کوں چاہیدا ہے کہ او بندہ جیڑھا ہے تیمم کر گھنے، وضو نہ کرے۔ حضرات محترم، آپ حضرات کوں اپیل ہے کہ ساݙے اس یوٹیوب چینل شاہد سعیدی بیان کوں سبسکرائب کر تے اپݨی آل نوٹیفکیشن آن رکھسو، تاکہ ہر نویں جیڑھی ویڈیو ہے تاں ساݙی تہاݙے تک آسانی دے نال پہنچ ونڄے۔ انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں ایں دنیا دے اندر صحیح اور نیک کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اوں بندے کوں سلامت رکھے جیڑھے جو صحیح اور نیک پیغام سݨ تے ݙوجھے لوگیں تک پہنچاون۔ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان دی خیر عطا فرماوے۔ اللہ کرے تساں اور اساں ہک ݙوجھے دے مددگار بݨوں۔ آمین، آمین۔ وما علی الا البلاغ المبین۔